Salam alaikum. On attend les participants pour commencer le live. Nous les participants باش نبداو live. Donc il y a un participant, c'est bon. نبداو live. Salam alaikum. Inch'Allah تكونوا بخير. C'est notre objectif. C'est-à-dire on lutte. نظروا باش نشوفوا كاع الشعب الجزائري بخير ها في دولة قانون في دولة عدالة في دولة مساواة في دولة دستور يحمي المواطن الجزائري دونك il faut participer بيل كنت درت لايف لكن الانترنت نعرفوا باللي العالم الثالث ها ils n'ont pas عندهم يروحوا غير لا سوليسيون فاسيل Au lieu de trouver des solutions qui fassent contrôler les fraudes, les examens, ils copient l'internet ou ils privent les gens, mais ils s'en foutent, ils s'en foutent. Parce que c'est le maintien du pouvoir. Donc il faut participer, parce que un des mots de ma bench, c'est-à-dire, malgré qu'il y a beaucoup de participants. Qui suit mes lives, qui suit qui me goûte ma ligne politique, mais dommage, c'est-à-dire le roi est mort, vive le roi, neuf l'aqliya ta' al-jazairiyya. La politique c'est comme ça, un politicien qui n'a pas de soutien, il peut pas continuer à faire de la politique. C'est pour ça qu'il y a des arrestations. Djiakhora, fi Venezuela, qu'il y a opposition politique, il n'y a pas d'arrestation parce qu'il y a un soutien. الناس كي تشوفوا دي زاريستاسيون اعتقالات عشوائيه يسوتونيو الناس كي تشوفوا ان بوليتيسيان ما بانش سورتو في لو مومون هذا وين راهي دي زاريستاسيون وراهي المداهمات وراهي اعتقالات ها دونك يعني الانسان بوركوا اون لوت حنا ما راناش نناضلوا او نديروا سياسه لاغراض ماديه حنا اون ان بروجي بوليتيك بور لو بيان دو بوبل الجيريان بور لو بيان دو لالجيري دونك راح بالخير يجي واحد لا مي فو شيرشي مو جو بار الناس اللي راهي تتعاطف والناس اللي راهي تتبع فينا ما نتكلمش على ناس اللي ماشي قانعين بوش رانا نديرو تشوفوا ناس يعني في الطريق يقول لك مسيو بالخير تكلم منا على هذه وتكلم منا على هذه وحقرنا شيف دايره وحقرنا المير وحقرنا المماكش ومن بعد يا با دو سوتيان يغيب بالخير ما يحوسوش كاع وراه حنا اون برون با لو ريسك بور نو سيرت اون في دو لا بوليتيك مي الفو ان سوتيان الفو ان سوتيان سون سوتيان اون بو با افونسي سورتو في البلاد هذي اون برون لو ريسك اوني بورسويفي بار لا جوستيس بار خلا دار الشر ومن بعد واحد يغيب ها ميم لي سي بون بالخير الدواء سي بون كاين واحد اخر حنا ما راناش سيبورتيو في الفوتبال قال نبدلو جوار بجوار حنا في دو لا بوليتيك اي سون سوتيان اون بو با افوار لو كوراج دافرونتي سو بوفوار مافيو سي ان بوفوار مافيو هذا فو ان سوتيان ناس راهي في الحبس راشد لكاز سي ان كرون بوليتيسيان L'Algérie a besoin d'un homme qui m'a Rachid Nguez. Et alors, je vois dans les réseaux sociaux, mais qu'est-ce qu'il dit que le mal est Khlas, rah. Même Gdouazidou Yilfdou, Nouchata ou Mounadilin, Fnhar Loul, il y a Hihaya sur Facebook, on bat c'est bon. On bat je vais supporter un autre. Non. Il y a des gens qui font de la politique. Bon, on est que le mal est les Kanaïm. Il faut un soutien, au moins moral, au moins des encouragements. On ne demande pas sur une automobile ou sur une portable, je ne sais pas. On ne demande pas une aide financière. On se débrouille. Quand on travaille sur le football, le téléphone, c'est le fou. On est le fou. On est le fou. Live. Donc, il faut partager le maximum, si possible, parce que.
كنت ريستران دونك ذباب راك قلت لنا ماشي غير هنا صفحات كاع راهم حابسين دونك هذه هي لا ميثود نتاع النظام هذا باش يسكت افواه نتاع النشطاء نتاع المناضلين نتاع الاحرار اللي راهم ينظروا على التغيير الايجابي للجزائر اللي راهم ينظروا على دوله الحقوق دوله الديمقراطيه دوله فيها شفافيه دونك جو ريبون اون كيسيون تاع واحد قال استاذ ما تعليقك على مسودة الدستور؟ يعني إلا علقت على مسودة الدستور يعني راني قابل بالطريقة اللي داروا عليها الدستور. حنا لو بروبليم تاعنا ما راهش في الدستور، خاطر من 62 عندنا 1000 دستور. حنا المشكل تاعنا شكون اللي دار الدستور؟ بأي طريقة داو؟ شكون اللي خول للناس هذو باش يديروا الدستور؟ لأن الدستور الصحيح منبثق من الشعب، من برلمان حر ماشي بالتزوير او يشيروا البلايص، من ناس معروفين في بعض الجهات، من مختصين في الدستور، وتكون الديبا ويكون حوار في وسائل الاعلام، ماشي اربعه وصايا على الشعب الجزائري عندهم عقد ملكية للجزائر يقرروا على 40 مليون جزائري في الخفاء. يعني ذكيتي يخرج لك الدستور يقول لك روح تنتخب، ما على بالهم الشام، ما على بالهم كاع واش كاين. ان يافي ميم با دي ديبا، ما كاينش حتى في القنوات العار ديبا على هذه المسودة باش يفهموا الناس واش الفيدرالية، واش من الحكم الرئاسي، واش تعدد الدين، ما يفهموش الناس. لازم دي ديبا باش نروحوا للانتخابات تاع الدستور. لكن يعني نفس العقليه، نفس الاساليب تاع النظام هذا الاستبدادي، هذا النظام الديكتاتوري، اربع عباد او خمس عباد في المكاتب نتاعهم باسماء ما على بالناش وشكونهم، ب كما نقولوا تدخلات خارجيه منافي لفرنسا اللي كتباتو، ومن بعد يحددوا تاريخ الانتخاب ويقولوا للشعب روحوا انتخبوا على الدستور اللي ما على بالهمش كاع واش كاين، ما على بالهمش كاع، لان المسوده ما مدوهاش للناس المؤهلين باش يفهموا الناس، مدوها لواحد يلعب بالفوتبال، وواحد مغني، وواحده شطحه، هما اللي قراوا المسوده نتاع الدستور. هاو البروبليم وراه؟ La constitution doit être élaborée par le peuple. Les lois doivent être élaborées par le peuple. Dessous les amis dire au chef, bien torok nasiyasiyin ala belam, bi programme sahih, bi programme sahih, bi sout ta chef yilhak sahih, ou houa khayer bi koul huria le programme li rah yesnou le qanoun tawa. Lan hada wa chef houa li yahkem nfsou. ماشي جماعة في الخفاء ما على بالناش كاع وشكون يديروا القوانين، على ذريعة المساس بأمن الدولة، ولا المساس بتراب الوطني، ولا المساس بهيئة حكومية، ولا المساس بتدخل ما على بالناش خارجي، يسن لك القوانين باه يكسر الحراك ويدي الناس للسجون بقوانين يعني تخرج عليه. نو، قوانين ديرها الشعب عن طريق المنتخبين تاعو، عن طريق البرلمان، ماشي ديرها حكومه نقولوا مؤقته لان حكومه حزبويه، دير قوانين والبرلمان تاع الشطاحات ينتخبوه ويقمعوا به الشعب عن طريق الاداره نتاع العدالة، لأن نسميها عدالة إدارة، ما عندناش عدالة. لو جوج راه يطبق قوانين سنوها جماعة أبروفوها برلمان اللي عندنا كل الأدلة باللي برلمان مزور، برلمان شراو الأماكن تاعهم بشهادة رؤساء الأحزاب تاعهم،
بشهادة مسؤولين اللي عندهم كتلة برنامجية لداخل البرنامج ويجي يقول لك روح فوطي. اللي من فوطي؟ اللي من فوطي؟ وي اونو اللي من انا مثقف ندير السياسة وما على باليش واش كاين في الدستور. وين الشعب البسيط راه في الجبل لو 1 نوفمبر تبعث ودير وي اونو سي دو نيمبورت كوا. دونك هنا اون لوت نظرو باش الاساليب هذه تتنحى. دستور يديرو الشعب، قوانين يديروهم الشعب، الحكومه ديرها الشعب، تسيير البلاد يسيروها الشعب، ثروات البلاد يسيروها الشعب عن طريق المنتخبين نتاعهم، عن طريق مؤسسات نتاع الدوله اللي تمثل الشعب الجزائري، وراهم هنا باش يخدموا الشعب الجزائري كما قلت عن طريق قوانين يسنها الشعب الجزائري. الشعب الجزائري هو اللي يدير القوانين باش ينظم الحياة الاجتماعية نتاعو عن طريق المنتخبين نتاعو، باش نتفاهموا باش يفهمونا. برنامج يدير القوانين، ماشي الحكومة الحزبوية دير القانون وتبعثوا البرنامج غير شرعي مزور اللي رايحين يبروفيوها 100% ويطبقوه باش يريحوا، باش يقمعوا الحراك، باش يقمعوا الحريات، باش يقمعوا صوت الشعب. ورانا نشوفوا كيفاش راهم يعتقلوا ناس على جال منشور فيسبوك. ما كاينش بلاد في العالم، ما كاينش بلاد في العالم صحافي يحكم عامين حبس، ما كاينش. يعني صحافي اذا دارها لجرون اذا ثبت باللي يسمى خطر على البلاد، الكلام نتاعو خطر على البلاد، على الوحده تاع البلاد، يعطو 6 شهور ماكسيموم 6 شهور، لانه مد رايو. وهذا صحافي يدير نقل اخبار، دار تحليل اللي راه يمشي في الشارع وتكلم. ما كانش بلاد تحكم على ناشط سياسي دار منشور في الفيسبوك او دار لايف وانتقد النظام، نتكلم على النظام، ما تعاملش على اساس يكسر البلاد او يفرق الشعب، تكلم على فاسدين في النظام يديروا له مساس بامن الدوله، تهضر على جنرال فاسد مساس بامن الدوله، والعداله العسكريه راهي تمد، راهي تدي الحبس. يعني كارثه. لكن المقصود هو كسر الحراك، ضعف الحراك باعتقال النشطاء، باعتقال المناضلين، يعني حتى في ابواب الانتخابات تاع الدستور، يعني راحين راحوا بالعقليه نتاعهم نتاع القمع نتاع الحقره نتاع البوليس، راهم يعتقلوا في النشطاء السياسيين باش يروحوا للتزوير، باش ما نتكلموش، باش ما نوعيوش الناس. حنا ناس مسالمين، حنا ما راناش نوعيو الناس باش يستعملوا سلاح او القوة. حنا قلنا في عدة مرات في اللايف نتاعي وانا خاصة بالخير محمد، لا فيولونس سيتين لين روج. حنا رانا نظروا سياسيين، والسلاح نتاعنا السياسة، والسلاح نتاعنا السلمية، وسياستنا مظاهرات تنديدية سلمية. هذا هو لام كونا، باسكو عندنا تجربة، شفنا كيفاش الجزائر هدموها باستعمال القوة، باستعلام السلاح. حنا في لامبوسيبل بور بروتيجي لي زالجيريان اي لالجيري، باش نتفهمو مليح. فوضى سيتين لون روج. لكن النظام هذا ما عندوش لغة الحوار، ما عندوش لغة السياسة، مازالهم يمشوا بعقلية الشيوعية، مازالهم يمشوا بعقلية الروس تاع بكري، مازالهم يمشوا بالـ62، اللي يتكلم يدوه للحبس، اللي يهدر
يدوه للحبس، يستعملوا القوة، ما عندهمش لي غوث، ils n'ont pas évolué. Ces gens qui gouvernent dans les coulisses, c'est des gens archaïques, ناس قدم، ناس خشان، ناس يستعملوا يستعملوا تذليل الشعب باش يريحوا في الحكم، باش يحافظوا على المكاسب الغير شرعية، باش يحافظوا على المصالح الغير شرعية لهم ولأفراد العائلات نتاعهم. Mais nous sommes là, on continue à lutter. C'est notre Algérie, c'est notre droit de lutter, c'est notre droit de récupérer l'Algérie des mains mafieuses. Ma عندناش حل واحد آخر. On n'a pas d'autre solution. رانا نشوفوا كيفاش راهي راح البلاد. Et tout le monde, الجزائري توشا بالمرفه بالفقير بالطبيب اللي راه يلم في الدراهم فوق كاع يتوشاو. لو كان ما نظروش، لو كان ما نديروش يد في اليد، لو كان ما تكونش الوحده، لو كان ما تكونش قوه سياسيه اللي تواجه هذا النظام المافياوي. نتكلم على نظام مافياوي اللي هو حزبوي، اللي زوج احزاب مع الاذناب نتاعهم استولوا على الحكم واستولوا على الاداره. هذا هو النظام الحقيقي اللي رانا ننظروا عليه. ما رناش ننظروا باش نبدلوا البوليسيه ولا باش نبدلوا العسكر ولا باش نبدلوا المخابرات، لا، هذو شي ديزانسيسيون ستابل، هذو شي ديزانسيسيون ستابل، دي جون كي ترافاي يعني للنظام للجزائر. حنا رانا ضد نظام سياسي، ضد نظام سياسي استولى على الحكم بالتزوير، بشراء المقاعد في البرلمان، بشراء المقاعد في السنة، بشراء المقاعد في مجالس الشعبية، وكما قلت داروا فساد كبير وما زالهم يستعملوا القوة ويستعملوا التزوير باش يبقاو في الحكم. إذا كاش أسئلة نجاوب. بارتاجيو الجماعة لو ماكسيموم باش ما يروحلناش سينيال. À savoir si on va s'en sortir. Bravo. Le problème, c'est les Algériens qui protègent le système. Il y a une solution politique. Goult Daimen Goul. Il faut créer une force politique. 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 لازم الشعب يتوحد، ولازم الشعب يتكتل وراء قوة سياسية، وراء نخبة سياسية، وراء قيادة سياسية منتخبة من طرف الشعب. ما نقولوش واحد ولا زوج، لا، 20-30. Il faut une force politique dirigée par كيما نقولو une formation politique par des chefs politiques. سوتيان. لازم الشعب يتعلم يدير السياسه، لازم يتعلم. قلت فنزويلا اللي هو نظام شبه كيما الجزائر، نظام شيوعي، لكن المعارضه كي عندها مسانده ما كانش اعتقالات، ما كانش عندك، عندهم قياده كي يقول نديروا مظاهره يديروا مظاهره. هذا هو il faut créer une force politique qui affronte ce pouvoir politiquement, bien sûr. Politiquement, bien sûr. Sinon, ça mène à rien. نظام ما عندوش لغة حوار، يستعمل وسائل القمع، يستعمل قوانين هو اللي يسنها. جماعة يسنوا القوانين ويمدوها للقضاة ويطبقوها على نشطاء على الشعب الجزائري. ها هو البروبليم، علاش رانا نظروا على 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 تحرير العداله، على دستور منسق مع الشعب، على قوانين يديروها الشعب، لان هذا هو الغايه نتاعنا. الشعب اللي يحكم روحه، الشعب هو اللي يحكم في روحه.
عن طريق هني تكلمت مؤسسات منتخبة مؤسسات هني تكلمت ويعرف السياسيين كيفاش الشعب هو اللي يحكم في نفسه بسن القوانين عن طريق المنتخبين نتاعو. C'est un hiérarchiste qui quitte la capitale chaque vendredi vers d'autres wilayas. Ils ne font pas la manifestation dans la capitale. Ne pensez-vous pas, monsieur, que cela entre dans le cadre de... dans le cadre de contre-révolution que nous menons. Non, ce problème, ce n'est pas question de manifestation. Là, on a déjà fait des manifestations. Des manifestations grandioses. Le monde sait que le peuple refuse ce pouvoir. On a montré au monde entier que le peuple algérien refuse ce pouvoir. Pas des manifestations précédentes. Des manifestations. Ce n'est pas vos questions de manifestations. C'est une question de projet politique qui regroupe toutes les tendances politiques. Les l'Ouhda. لازم ان بروجي بوليتيك pour forcer les pays qui soutiennent encore ce pouvoir à s'aligner vers les revendications du peuple algérien. Des manifestations badouach voilà nous. غدوان خرجوا وبعد نولوا العشيه. Où est le résultat? En absence d'un projet politique, en absence d'une formation politique et en absence des gens qui parlent au nom du peuple algérien. Mais chaque année, c'est la pointe de la manifestation. Kharjna le malayim. Le monde entier avait les yeux braqués sur les manifestations en Algérie. Ils étaient grandioses. Où est le résultat? Les mêmes pratiques du pouvoir. La répression, le hibs, تهجير وتزيرها تغمق باسكو ما كانش ناس اللي يتكلموا مع الصحافه اللي يتكلموا مع النظام اللي يرغموا النظام باش يتنازل او باش يروح لطاوله الحوار. دونك لي مانيفيستاسيون بوركوا فير مسيو علي لابوينت؟ واش نديروا بهم لي مانيفيستاسيون؟ واش نديروا بهم؟ واش نديرو بيهم؟ نخرجو 77,000 جروب اور لي مانيفيستاسيون مارتين لوثر كينغ كي ريغروبي 250,000 غير هو اللي يهضر افيك لي شيف قدامو. اون روسي كون يخرج اليكسي هذاك اللي راه اللي ساهموه كان يدير دي مانيفيستاسيون دي مليون دو روس يخرجو غير هو ولا فورماسيون بوليتيك يهضرو. دون دي سوليسيون يل بوس لو بوفوار اسيدي ا سي ريفونديكاسيون. حنا هنا دير مانيفيستاسيون 10 كل واحد واش يهضر، واحد يهضر بالاسلاميه، واحد يهضر بالبربريه، واحد يقول انا امازيغي، واحد لا سا مارش با كوم سا. اون ريفولوسيون سا مارش با كوم سا. اون ريفولوسيون سكو لازم نعرفو الشعب واش راه يدير واش راه طالب. لازم الشعوب واش راهي سيرت اون دوموند la démocratie, on demande le droit de l'homme, on demande un état de droit, on demande d'être, on vit dans la paix, mais où est le projet politique? Il y a des gens qui sont américains, ou ils sont français, ou ils sont européens. Il y a des gens qui ne peuvent pas vivre avec nous. Ces pays ont des intérêts. Donc, ils ne peuvent pas vivre avec nous, parce que c'est une question d'intérêt. باش نتفاهمو مليح، إلا هاد الأنظمة شافوا بلي لي زانتيري تاعهم راه مع لو بوبل الجيريان، مع لوبوزيسيون بوليتيك في الجزائر، يميلو، ويلفون بريسيون سو سو بوفوار، هاكا ما كاين حتى تنازل، هاك تشوف، كيما قلت أنا غبت لمدة ما كانش واحد قال وراه بالخير، باسكو لو بوبل في با دو لا بوليتيك، ماكش ما يدي. Non, nous ne donnons pas. Nous faisons de la politique pour la stabilité du pays et pour l'avenir de nos enfants. Bach, nous avons dit que c'est l'Umma Jazaïria. Bach, c'est le Jazaïr Wakfa.
هاون الناس اللي مازال ما عاد فهمت ديروا ميروح عند بالو حنا فو با دي ريفونديكاسيون سوسيو ولا سوسيال ولا لو ماشي نديروا في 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 مطالب كيما نقولوا اجتماعيه او دواء بالخير يطولوا دار باسكو ما عنديش دار ونسكت نو حنا رانا نخمموا لقدام الجزائر يعيش كيفاش الجزائر يتفتح يولي عنده يعرف يخدم يعرف السافوار يعرف يقرا يعرف يداوي يعرف هذا هو لوبجيكتيف نتاعنا سكري ان ايتا اجريا دوله جزائريه تاع الصح بقوانين بمؤسسه كل مؤسسه تخدم خدمتها تاع الصح ماشي كيما دوك partager le maximum et poser des questions pour répondre, pour animer le débat, parce qu'il faut, il faut poser des questions. L'ouhda, thumma l'ouhda, khawti l'ahram. Naam. Mashakil tana, idéologia. المشاكل تاعنا كما قلنا المطالب الخصوصيات نخلوها مور نديرو الدولة الديمقراطية باسكو في الدولة الديمقراطية كاين الحوار وكاين دي سوليسيون دونك لازم الوحدة بكل الحساسيات حتى راني نقرا في واحد المنشورات انا قبيلي انا يوني كلمة سينيسا واحد يقول لك عقبة بن نافع وما نعرف لا لا حنا اليوم 2020 هذو الامور صارت على الاستوار انا واش دخلني في عقبه بن نافع ولا واش دخلني في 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 ماسينيس سيرت الانسان يعرف لي زوريجين تاعو مي ما نديروهاش كاولويات المطالب تاعنا المطالب تاعنا هي دوله القانون الشعب راه مضهود الشعب راه يموت باسكو ماشي داوي الشعب ما راه جاهل باسكو ما يقراش الشعب ما يعرفش الحقوق نتاعو الشعب ما يعرفش يفوطي الشعب راه راه كوم دي موتون راهم كي نعاج هذا هو النضال تاعنا ومن بعد موراها كل واحد يدي حقه في دولة القانون كل واحد يدي حقه سي با سان بروبليم ما كاين حتى مشكل وما تروفي دي سوليسيون دون ان ايتا ديموكراتيك دونك لازم لنا الوحده باش ما ننحرفوش باش ما نخلوش ديال الجزائري دون الدايا يوتيليزيو لا ديفيز اون ريست اوني اي اون ريست باسيفيك C'est notre devise. Il faut être pacifique, mais avec une force politique qui affronte ce pouvoir mafieux. Tant qu'ils n'ont pas libéré les détenus politiques, ils n'ont pas libéré la démocratie, ça n'a jamais existé la démocratie. Le quinquennat s'est dit la démocratie, mais il y a un peu de monde qui est sur Facebook. La démocratie est dans le monde. Il y a un peu de la maison blanche, mais il y a un peu de monde. Il y a un trap, et il y a un peu de monde. Il Parce qu'il a assumé sa responsabilité. Tu es président, tu es ministre, ce n'est pas ce que tu as fait. Mais là, c'est la dictature. Mais si tu es là, il dit que tu es là. Tu es là, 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 tu es là. Amen. Il est là, tu es là. Tu es là, tu es là, tu es là, tu es là, tu es là. مازالهم ذوك مازالهم يترافيكيو مازالت لا مافيا تسرق مازالهم يخرجوا دراهم من البنوك ويدوا الاحرار يدوا ناس اللي تكلمت اللي راهي تناضل على الجزائر
demande la libération de notre président, bien sûr, il faut lancer, il faut parler dans les réseaux sociaux. Il faut que les détenus aillent dans les médias. Rachid Nagaz et les autres. هذوما سرقوش هذوما نهبوش هذوما باعوش أسرار الجزائر هذوما باعوش خدموش قوى الخارجية هذو نظروا من أجل استرجاع الجزائر من مافيا اللي حكمت البلاد وحتى العدالة هذه مدة الحق راشد نجاز مدة الحق اللي راهم في السجون وراهم دي مينيس في الحبس راهم جنرالات في الحبس كاين اللي هربان في مؤسسة الدولة دونك هذو لازم يخرجوا دون لي ميديا لازم تتكلموا عليهم في في في, في التواصل الاجتماعي لازم تتكلموا هذو الناس لازم يخرجوا دون لي ميديا من الحبس C'est vrai que tant que notre Hirak n'a pas de représentant, ça ne mérite nulle part. Bien sûr. Et ça a été prémédité. Quand je suis là. Mais le Bdine al-Harak, ben le Hirak en avant. Qui Bdine al-Harak, tu te dis là. هكذا يدونا بالواحد بالواحد واللي يدوه يسوى باسكو نيا با اون اورغانيزاسيون لو كان اون دينونس لي زاريستاسيون اربيترار اون دينونس لاريستاسيون دو مسيو نغاز اون دينونس لاريستاسيون دو مسيو خالد الدرايري اون دينونس اون كونتيني ا دينونسي ماشي نهار هاي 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 ومن بعد راح للواد Il sait où. Il sait de suite. Chacun son tour. Donc, quand Maksouda, quand nous avons des gens infiltrés, nous avons dit que ناس دير سياسة دخلوا الأمور هذا ما نحبش نزيد نجبدو دونك سيتي بريميديتي il voulait pas que la révolution s'organise il voulait pas que la révolution se structure il voulait pas des représentants de la révolution avec un projet politique qui font face à ce pouvoir en place il voulait pas c'était prémédité باش يخلوها عاملة ويلقطونا بالواحد Le destin, c'est une affaire sérieuse. Il faut que tous les peuples soient libres et unis pour construire une Algérie nouvelle. Bien sûr, j'ai parlé de ça. Destin, machi, agdak derbark. Destin, les amis diru chab. Les amis diru nas. Mais كل فئات, mais كل حساسيات يحضروا. Destin, les autres, nas, مختصين في الدستور. Wa, comme j'ai dit, le parlement, il يكون متبخب صح من الشعب يمثل صح الشعب الجزائري بكل حرية بقوانين الانتخابات اللي تمد فرصة للشعب الجزائري باش يوصل الصوت نتاعه تاع الصح هذا هو الدستور كيفاش يدير ويكون ديبا ولازم كيما نقولوا اسفل الجزائري في الثقافة لازم يفهم لازم نفهموا الجاهل تاع الجزائري واش كاين في لي زارتيكل نتاع الدستور ماشي دوك الناس ماهيش فاهمة كاع راح تفوتي وي او نو ما نعرفوش Monsieur Fonction, monsieur, comment faire pour élire ses représentants? La question est la même. Si le peuple voudrait choisir ses représentants, il ne saura pas comment s'y prendre. J'ai parlé de mettre plusieurs façons d'élire. J'ai parlé du congrès national. De chaque commune, on va choisir un congrégiste. Donc on aura 1541 congrégistes qui vont choisir une représentation de 20 ou 30. Bon, ça prend du temps, ça prend de logistique, ça prend de rien. Il y a une autre solution, c'est à vous, au peuple algérien, de forcer ces politiques de prendre
en charge votre revendication ou vos actions politiques. Il faut écrire une liste et on va se contacter entre nous. Dire au Facebook lista, gal flan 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 flan, et vous avez le droit de demander aux politiciens de prendre en charge les actions politiques تاعكم. باش يخرجوكم للشارع قال لكم يا نديروا فوره على النظام ومن بعد ما يحبوش يدوا المسؤوليه تاعهم. نو لا ريسبونسابيلتي revient aux politiciens qui ont lancé cette révolution, qui sont en train de se révolter et de faire de la politique changement radical de ce pouvoir. Donc la responsabilité revient aux politiciens. Mais chez Melhakom, il dit Abdelwahab. Donc la madame, t'as qu'à nous dire une liste. Gal flan flan flan, on bad. Je vous kiffe. Ils n'ont pas le droit de refuser. Le peuple veut élire une représentation politique. Les politiques choisis n'ont pas le droit de refuser. Ce prétexte que c'est une responsabilité. On attend tout de ce pouvoir qui veut se maintenir avec tous les moyens. C'est une responsabilité. Nous ne sommes pas dans le football. Nous sommes dans la politique. On est responsable. Donc, la formation qui sera élue par le peuple en tariq, vous pouvez utiliser les réseaux sociaux. Lazem yirdkho le matalib chab hado la mediru siyasa. Il manque beaucoup de maturité politique chez la majorité du peuple. Bien sûr, bah, on a constaté, parce que Kimbangoult, c'est-à-dire Chab, la Galbani, même si aussi, je suis dit le CSA, حتى le Jamia, je suis dit le CSA, حتى, Kimbangoult, Chab, ma douche, une maturité politique, je suis dit le CSA, je suis fou, qu'est-ce qui se passe, Chab, je suis dit le CSA, les droits de l'homme, donc il n'y a pas une maturité politique. C'est difficile de faire comprendre au peuple algérien les objectifs réels d'un politicien ou qui fait chez Khamem Siasi. بالله غالب الشعب راه هنا والفوه ياكل ويشرب ما على بالوش بولادو ما على بالوش باللي على الجزائر على ثلاثة قرون ما على بالوش باللي لازم التاريخ يتكلم عليه باللي حضر للتغيير السياسي في الجزائر ودار وشارك في الجزائر الحرة في الجزائر الديمقراطية في الجزائر القوانين. يعني سي دوماج مدام سي دوماج الله غالب. Monsieur Longaz prit un fou, Monsieur Negaz l'ont pris pour un fou, et pourtant c'est le premier qui a explosé la fin de... Non, non, c'est-à-dire, même Kimagoutintia, madame, il n'y a pas une maturité politique. Rana Tchoufou, Chab Oshra Tibba, moi je Tibba les politiciens. Chahid Rachid Negaz, c'est un grand. Il peut affronter Macron, il peut affronter le américain, le Trump, il peut affronter même Erdogan. Il a le charisme, il a le Fidmaro, type Najah, c'est un économiste, c'est un nationaliste, yani, il peut donner quelque chose en Algérie. Donc Nesbark, parce que avec sa simplicité et sa méthode simple pour faire passer le message, يعني حسبوه مهبول كما يقولوا سي دي مالاد هما اللي دي مالاد لو بوبل كي مالاد ان نيفو بور جوجي مسيو نغاز
Monsieur le gaz, allez juger. Moi, je suis dans la politique. Et je connais ce personnage, Wachar Doufid Maro. Il est bon. Il peut donner quelque... Il peut être un chef d'État, monsieur le gaz. On go là, on zide. Mais le peuple, même, un douche, mais arrache. Le peuple, il te parle, il faut voir. Donc, le canon, je peux te donner un dossier, t'as un général, tu fais 12, tu as le million. Mais tu peux aussi essayer, mais fais-moi. La majorité du peuple algérien, mais fais-moi le langage politique. Et malgré, il y a un bassin au moins. Le peuple algérien, la majorité se venge. On ne se venge pas. On fait de la politique. Un politicien, mais il ne t'aqamche. Nous sommes dans l'intiqam, il ne t'aqam pas. Nous sommes dans la vie. Et nous sommes dans le monde des ministres. Moi, je suis victime du système. Où ne t'aqamche. Mais je ne t'aqamche parce que je travaille pour l'Algérie. Je travaille pour l'avenir du peuple algérien, pour l'existence de la nation algérienne, pour l'existence de l'Algérie au futur. Mais chab non. Chab li tkellem lhom ala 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 ma naf oui menna wala ou yani de vues des millions de c'est grave. Kima goult houma s'en fout le النظام يعني دوموندي ويحياتك ألف عندهم ألف ويحيا عندهم ألف جنرال عندهم ألف مير عندهم ألف سوبريفي سون فو هما سون فو سي با زان بروبليم مي لو فون سي لو سيستيم بوليتيك كي فو شانجي سي لو سيستيم كي ا فورمي لي زيكول دو لا كوربسيون كي ا فورمي المعرفه كي ا فورمي لي فو ديبلومي كي ا فورمي هذا الماسكاراد اللي راهي في الجزائر سي لو سيستيم بوليتيك هذا هو اللي لازم يتبدل ما رأيك في قضية الإيديولوجية التي تستعملها العصابة لتفكيك الحركة لا ما عندهم حتى كما نقولوا ايديولوجيه ولا عندهم القمع عندهم يسنوا القوانين اللي ما صارش في العالم تكلم على مينيست فاسد مساس به حكوميه ما كانش في العالم ما كانش التهم هذه يبعثوا من الاداره العدليه لانها اداره يعني القاضي قاضي في بلاد واحده اخرى قاضي هنا يطولوا قانون قال بون فوالا احكم هذه الماده احكم من عامين لربع سنين بون كي تبكي شويه القاضي يعطي لك عامين يعطيك عام ونص مي ما يقدرش يطلقك براءه انه ما قيد بالقوانين اللي هما داروها وقبيل تكلمت قوانين ديال الشعب وهذه القوانين ما كانش دونك يعني النظام ما عندوش استراتيجيه ولا عنده قمع وحنا نواجهوه بالسياسه نواجهوه بتوعيه الشباب بتوعيه الشعب الجزائري بالسلميه اللي هي السلاح نتاعنا بون نتكلم على البروجي لو كيسيون واحده اخرى ونكمل باسكو واحد قال ما تعليقك على الفضائح المنشورة على المخابرات الجزائر من طرف أمير ديزاد ما نقدر نجاوب هكذاك فرق كبير بين أمير ديزاد وبين بلخير محمد أنا ندير سياسة أمير ديزاد عنده الطريقة نتاعو الخاصة باش ينظم هو مدون ساهم في الفساد يعني مد ملفات من الناس اللي المؤسسة الدولة على التغيير عنده ملفات صحيحة تكلم عن المخابرات على واش صرا في مركز عنتر اللي سموه عبلة لأن ها
انا يعني نظل نظل السياسه حنا نظروا باش كل مؤسسات الامنيه الى تكلمنا عن الامن كل مؤسسات الامنيه يبان الخدمه تاعها يكون السياج نتاعهم معلوم يكونوا اختصاص نتاعهم فاش هذا هو النضال نتاعنا نعرفوا يعني باللي مخابرات نتاعنا مازالهم يخدموا كي بكري في عهد الشيوعيه في سكنات قديمه غير معلومه يستعملوا الاربين ويستعملوا الكاميوات ويستعملوا طوموبيلات الراشيين وما نعرف واش او يعتقلوا هكذاك حنا رانا ننظروا باش تتبدل الامور هذه باش مؤسسه الامنيه تكون معلومه يعني في العاصمه باطمه بالسجاج دي ار اس ديريكسيون دو رونسينمون سيكوريتير ما نبقاوش حنايا سكنة عبلة ومركز شي ما نعرفش انا شي كبار انا ما نعرف الاسماوات هذوك وما نعرفوش كاع يعني كي يعتقلوا واحد ما نعرفوش كاع وراه ونبقاو يعني راهم الاخر نو لشفافية العمل في الجزائر لشفافية المؤسسات في الجزائر on lutte pour que le citoyen aura le droit à l'information رانا نظروا باش المواطن الجزائري يكون عنده الحق للمعلومة دواء ديالس دواء ديالس إذا كان اختصاص نتاعهم إلى اعتقل إنسان في الاختصاص نتاعهم اللي هو اختصاص استخباراتي ما يدخلوش في المشاكل السياسية تاع الجزائريين ما عندهمش حق باش يدخلوا في المشاكل السياسية هما عندهم خدمة حماية البلاد من تدخل خارجي أو اللوبيهات الخارجية أو كيكون سابوتاج على الانتغيور كما العصابة كما هربت الذهب وضربوا الدراهم هذه العامل نتاع المخابرات في الموانئ وفي المطارات ما يبقاوش ذوك يدخلوا في بالخير أو يعسوا بالخير واش يتكلموا واش يفيدوا لا بوليتيك اللي يقدر يواجهني مسؤولين تاع الفنان يواجهوني تاع الراندو يواجهوني راهي في الحكم يواجهوني ما توجهنيش دارس هي بور تو لي زالجيريان مخابرات نتاع الجزائريين كاع تخدم كاع الجزائريين بالاسلاميين بالاخر عندها عامل خاص حنا رانا نخدمو باش الشعب تولي عنده لافورماسيون تروح الامريكان في نيويورك سياج قد الدنيا سيا سنت دانتيليجونس اف امريكان تروح لندن سكوتلاند الشعب الانجليزي كاع على بال المركز نتاع المخابرات تاعهم وراه وكي طلعوا واحد يطلعوه في سياره مكتوبه سيا مكتوبه سكوتلاند يارد مكتوبه دي اس تي تاع فرنسا ما نبقاوش حنا بالاساليب يجيني كاميو تاع الصافيام هنايا ستاسوني قدام الدار ويجبد لي ورقه فارغه يقول لي انا مخابر تركب معايا سي دو نابورت كوا اون 2020 حنا نترافاي بور سا بور موديرنيزي nos institutions et on parle de la sécurité nos institutions sécuritaires لازم المعلومه الشعب الجزائري تولي عنده حق للمعلومه يحكموا الصابوتور لازم في الدقيقه هذيك وسائل الاعلام الحره ماشي هذه تكون على بالها لو ما ندخلوش فوركات إذا كانت لا لأسباب نتاع لونكات ونتاع تحريات حاجة أخرى مي ما نبقاوش دوك ما على باليش واش وما نلعبش الكوارة نتاع البقر فيها مخابرة
والهضره اللي هم يتكلموا فيها الناس يعني حتى ولينا مهبول يقولوا مخابرات مهبول قال مخابرات و جو سي با نو سي بور سا كو طرافاي حنا حنا رانا نخدموا على هذا الامل باش نتاعنا الامنيه يولي الاختصاص نتاعو الشعب الجزائري نعرفوا واش راهم يديروا وشكون اللي اعتقل والاختصاص نتاع المؤسسة اللي اعتقل هذا واش نقدر نقول على الامر هذا يعني. بارطاجيو يا جماعة باسكو زيد يعني سي مالورو يعني المؤسف بلاد تكون قوية بمخابرات نتاعها والشعوب وكاين يعني كما في امريكان امريكانيين راحين راهم يفتخروا بلاسيا اللي راهم دومينيا لو موند عندهم خدمة برا يعني مع الاسف نشوفوا الجزائريين يعني الغضب نتاعهم كاع المخابرات يعني اسف كبير لان كما قلت البلدان او الشعوب تفتخر بوسائل الامن نتاعهم اذا كانوا يخدموا الشعب نتاعهم نتاع الصح اذا كانوا يطبقوا القانون اذا كان يعني الشعب عنده المعلومه نتاع واش راهم يديروا لي سيرفيس نتاعهم يعني يكون انسان يفتخر بهم لانهما كما نقولوا العمود الفقري نتاع استقرار الامني للبلاد يعني سي لي سيرفيس دو سيكوريتي كي سون لا كولون فيرتيبرال دو لا ستابيليتي بوليتيك دو بيي هما صح هما صح اللي نقراو في الفواصل الاجتماعيه يعني كلام كارثه يعني كارثه شتموا منا كارثه حنا المعلومه ما توصلش للشعب الجزائري كما قلت يعني ما عندهمش مركز باين الشعب الجزائري ندور في العاصمه ونلقى باطمه شابه منا نعرف باللي الناس اللي راهم يعتقلوهم باللي قضايا تخص بالمخابرات راهم في الباطمه هنا ما راهمش في السكيام ايطاج سو سول وما نعرف ما نعرفوش يعني سي مالورو سي مالورو دونك سي بوسيبل نبقاو نضلو نبقاو نوعيو في الشباب كما قلت نبقاو في السياسه نبقاو نضغطوا على النظام سياسيا نبقاو نوعيو في الناس باش يعرفوا الحقوق نتاعهم والواجبات نتاعهم بروبليم سكو لي زاجيريان ما يعرفوش الواجبات وما يعرفوش الحقوق حقوق تاعهم ضايعه وساكتين يخلصوا الضرائب يخلصوا منها ما عندهمش حتى الماء باش يشربوا ما عندهمش حتى جاردة لي روتريتي هامنين سبيطارات ما كاش يعني حتى الجزائري ما يعرفش القوانين تاعنا حنا على هذا الاساس رانا ننظروا باش الجزائري يولي يعرف الحقوق نتاعو ويولي يعرف الواجبات نتاعو القانون هي كما نقولوا تكوين مجتمع في احترام كل واحد يحترم واحد باختلاف ايديولوجيات باختلاف خصوصيات باختلاف اللغه لان كاع الجزائريين عندنا جزائر وحده ما عندناش بلاد بديل وين نسكنوا دونك il faut lutter pour la stabilité du pays pour un état de droit pour un état démocratique pour un état de justice pour un état d'égalité pour tous les Algériens والسلام عليكم وبارطاجيو